هتي وڻ هيو، مون چيو ڪاڏي ويو وڻ وڃي. باهه لڳي نه راهه ڪبي، سڄا ڇتا ٿي ويا، وڻ به ڪپي ويا ڇا ڀلا. هڪ ته آيا آهيون صبح کان وٺي ڪو راهه ظاهر ناهي سڄي هتي. زمين تي بس ڪو ماڻهو ئي ظاهر ناهي، ڪو خيال ئي ناهي راهڪن کي اسان جو. مطلب جهنڊو خان اچي ٿو ته پوء ڪو ماڻهو ناهي، جو اسان ناهيون ته پوء وري اسان سڄي زمين تي ويٺا آهيون سائين. ويچاري ڪوٺي ۾ چنڊن کي ڪو هجي معنيٰ ڪو هڪڙو راهڪ ته هجي. هي وڻ ڪير وڍي ويو اسان جو. خيال ئي ناهي راهڪن کي ڪو ڀلا. هي ته ڪوئي ماڻهو ناهي. ڪاڏي ويا چٽا راهڪ يار اسان جو. ڪنهن شيء جو خيال نه اٿن، نه پوک جو، نه زمين جو، نه ڪو وڻ جو. هي ڪوٺي هتي ويران ٿي ويو اسان جو ميخانو ٿي ويو هتي اوطاق مان. هي فضيلت آهي، راهڪي آهي، ڳالهه آهي، پنڌ آهي. هي لمبر ته مان لياقت کي ڏنو آهي لاچاري چنڊ کي، انهي جو اهو ته هتي هجي ها نه، اهو به ناهي ظاهر. بس يار هاڻي ڇا ڪيون، ڏسان اڳتي من ڪو اڳتي ملن، هتي ته ڪو ظاهر ئي ناهي هاڻي. هتي ڏسان ڪاٿي ڳولين، وڻ بڻ به ٿورا ٿلها ٿيا آهن، هاڻي کپائڻا پوندا اسان کي. اڄ آهي به ڪوئي ڪانه هتي ماڻهو، ڇو نه اڄ جهوپ کائي ڏسان يار، معنيٰ اها جواني آهي جا ختم ٿي وئي، آهي ته ڪوئي نه نه اونئين. باهه لڳيس جو ڪڏهن آئي جواني اسان اهو ئي پڪار مليل آ اهو ئي جيئن هيو. چڱو جو ڪوئي راڳ نه هيو هتي. اڄ ته اسان جو وڏو بيستي ٿي وڃي ها اسان جي. باهه لڳيس ماڻهو جواني کي نه آزمائي بس ڪراڙو ته جان ڇڏي نه جواني جي اسان کي وري اهي ئي خيال ڏسو اسان اوڙا آهيون نه آهيون پوء هروڀرو ڌڪ لڳو اسان کي. بس ڊاڪ ۾ هروڀرو پاڻ کي اوتار ڪاڏي ويا هوڙي گم ٿي ويا ڇا صبح کان وٺي هتي اسان ڦرون ٿا ڪو راڪ ناهي زمين تي ڪاڏي ويا مري ويا هو. مان هوڏي ويو هوم هوڏي وو هو. بجا ڇا ٿو ڏي مونکي ڀلا. بجا نه ٿو ڏيان ڀلا ڇو اسڪول نه پڙهيو هئين ڇا. پڙهيو هوم ڇو. پوء هي هو ڪرڻ ويو هوم نه هو. هي وري ٻه نمبر ڪم ڇا چرس کپائڻ وئين ڇا. اي هن کي ته صفا خبر نه آهي جهنڊو خان جهنڊو خان جي اڇا او هو هو هو. هو ها ها او هو هيو. هل ڌوڙ پئي ته پوء اوڏي به ٽيم ويهبو آهي. ها مان ته اتئون ڏٺم هتي بانبڙا پائي پيو. ٽوپ تو وارو صفا هيٺ پيو هتي ڇا ڪري پيو هي. نه نه اصل ۾ ڌڪي ٺهيل نه چڪا. ها ها. اتان کان پير ترڪي پيو وري ٿورو معنيٰ سلپ ٿي پيو مان. اڇا. ان ڪري چوندو هو نه هجو نه هتي مون ڪري مليا ماڻهو ڪو زميندار ٿڙي ٿو ڪو ٿيڙ ٿو ڪا ڪري ٿو ته ماڻهو ڪو سهارو ته ڏي نه ماڻهو. هاڻي ٿڙي ٿو مڃي توکي اسان سهارو ڏيون پوء. نه ڌوڙ هاڻي هڪڙو ٻيو ڳالهه وڻ ڪير وڍي ويو منهنجو. وڻ. توهان کي چوان ٿو اڙي مان جيڪو آهي فصل جو به خيال رکو ته وڻن جو به خيال رکو اڙي ان کي ڀاڻ ڏيو ان کي زهر ڏيو ان کي سبز سرخ رکو اسان جو سنڌ جو سونهن آهي اڙي توهان ان کي جيڪو سائو ته رکيو رهندو مون ڪار ملي ڪٽي ڦٽي ڪيو اٿو پاڻ کان. هاڻي هن کي زهر ايندو. باقي ڇا ڀاڻ ايندو زهر ايندو نه ۽ سائو ايندو نه. اها ئي خبر نه اٿس وڏيري کي. ڇا ڀلا. پاڻي ٻاڻي چئو اڃا به پاڻي ٻاڻي زهر ڪيئن ڏيونس هن کي. هل بابا پاڻي به ڏيوس نه توهان وري ان کي ڪٽي ڦٽي ڪيو آهي بس. ڏينداسس ڏينداسس. ڪي وڏو ڪير آهي مان کي ٻڌاء نالو ٻڌاء. هي مير اڳيندي هتي گهمائي پيو. اهو سڪلو؟ ها ها ها. هي جيڪو پنج جريب ڪري ٿو پري پاسي. ها ها بس ڍينگر ساڻ هيس هتي اهي مان جي خيال ۾ پوء مشڪ بيت کي ڏيئي. نه ڳالهه ٻڌو منشي ته مون ڪار مليس منهنجو هيڏي اچي ئي ڪونه ٿو پيو توکي مان ٿورو گهڻو سنڀال ڪر چيو آڙي هن ٽڪري کي سنڀاريس. تون ته خيال ڪر نه جيڪو ماڻهو نقصان ٿو ڪري ته ان جو ڳيچي پٽي ڪري مان جي بغل تي وٺي چيس ته مان ان جي لتن سان ٻوٿ وڃان نه پاڻ. هاڻ مان جو ڪيو پگهار ته نه هلايو نه تان جنهن مهل اچو هي ٿا ڪيو پيا هي ٿا ڪيو بس هتي وڻ جيئي ٿئي فصل جيئي ٿئي جنهن جو مال چري جنهن جو گلو چري تان کي جنهن مهل تنهن مهل بس هي ماڻهو پڇ ڪا پهريان ڊول گوري کائي ڪوئي ڦڪي شيندي آهي اها وٺي ماڻهو کي ٿورو پيٽ خراب ڇي ته مون ڪاري مليا اهو ڪيو نه پنهنجو علاج. معني هي ڏينهن ۾ هڪ چڪر به نه ڪيون وڏا ڪو ريس ٿوي هان. هل ٺيڪ آهي هڪڙو دفعو ڪيو مون ڪاري مليا پر گهٽ ۾ گهٽ جنهن وقت اسان اچون ان ٽيم ته نه ڪيو نه. هاڻي ان ٽيم اهو پڇيا ڪري ايندو ته هاڻي وڏيرو اچي ٿو هاڻي نه وڃانس. ها اها ته ڳالهه آهي اها ڀل ان ڳالهه کي گم ڪري باهه ڏيس هاڻي ڳالهه ٻڌ هاڻي پنهنجو مان هلايان ٿو پيو هن وڻ جو جيڪو آهي سو ماڻهو لئي ڏي. ٿورو سري ته بيهي ڳالهائي تڙ نه ڪيو ٿي ڇا. ٽٽا ماڻهو توکي ڪيئن خبر پئي وئي. سيارو آهي نه پاڻي به ٿڌو آهي نه. رهه جي ڪا مار پئسا. ڳالهه ٻڌ هاڻي مان وڃان ٿو. هي وڻن جو مان کي ماڻهو به لئي ڏي. ۽ جيڪو آهي سو پنهنجي زمين تي هجي هن ڪوٺي کي سنڀار هن کي صفائي رکو ميخانو بڻائي ڇڏيو اٿو هتي ڀلا چرس پيندا آهن ڇا ماڻهو. نه اجاڙي ڇڏيو اٿو بنگلو منهنجو جهنگ واري بنگلي تي مون ڪارو ڪري ڇڏيو. نه هي بنگلو آ. نه باقي هتي موالن جو صوفي ٺاهيو آ مان. هي ته انجوزارن ڏني ڪوٺي سرڪاري آ. اڙي ها ته پوء مان کي ڏني آ نه ته توکي ڏني آ ڇا. ٺيڪ آ مان هلان ٿو هاڻي. ٺيڪ آ ٺيڪ. باهه لڳائي هيڏي هٿ ڪاري ٿو هڻي. ڇا ٿيو؟ سور آ نه هتي مان کي جيڪو آ سو ڌڪ لڳو هو اڳي. هل بس ٺيڪ آ، مان وڃانس ٿو هاڻي ئي. ڪهڙو ڏسان موڪارو ٿو ڪيو چئو ته هاڻي لڳو. ڪنهن ڪٽيو آ. هن جون به اڄ ڪمانيون ڪم نه ٿيون ڪرن، تڪ نه چيلهه ۾ جيئن نه ڪا پوٽاس لڳيس، ائين ڪو توتڙ واري بندوق لڳل هجيس. هيڏي جيڪو ٽپ ڏنائين نه هوڏي، هتي مان سمجهان هن جون ڪمانيون ڀڄي پيون. ڪاوڙيو ٿو اچي ڄڻ مان کي 20,000 مهينو ڪاڏي ويا مري ويا هو؟ مان هوڏي ويو هوم، هوڏي وو هو. بجا ڇا ڪندو تي بک چڙهه چ چبو وري. ٽيم ويبو آ. ها مان ته اتئون ڏٺم هتي بانبڙا پائين پيو. ڇا ڪري پيو ها. سارو ته ڏن من. ٿيڙي ٿو مڃي توکي اسان سهارو ڏيون پوء. نه ڌوڙ هاڻي هڪڙو ٻيو ڳالهه ٻڌ هتي منهنجو جنهن جو مال چري جنهن جو گهڙو چري توهان کي جنهن مهل تنهن مهل بس هي. ڦڪي شيدي آ اها وٺي ماڻهو کي ٿورو پيٽ خراب ڇي ته مون ڪاري مليا اهو ڪيو نه پنهنجو علاج. معني هي ڏينهن ۾ هڪ چڪر به نه ڪيون. هڪ چڪر به. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. ها اسان چئو ان ٽيم تي نه ڪيو نه. هاڻي ان ٽيم اهو پڇيا ڪري ايندو ته مان هاڻي وڏيرو اچي ٿو هاڻي نه وڃانس. هاڻي ڳالهه ٻڌو مان وڃان. هل هل سائين اهو اهو. ڪتو هن وڻ جو جيڪو آ سو ماڻهو لئي ڏي. ٿورو سري ته بيهي ڳالهائي ته جو تڙ نه ڪيو ٿي ڇا. چٽا ماڻهو توکي ڪي خبر پئي وئي. سيارو آ نه. هل هل. منهنجو به جهنگ واري بنگلي جو مقابلو ڪري ڇڏ ٿو. هاڻي هي بنگلو آ. باقي چاهي. هل بس ٺيڪ آ، مان وڃانس ٿو هاڻي ئي. ڪهڙو ڏسان مقابلو ٿو ڪيو چئو ته هاڻي لڳو. ڪنهن ڪٽيو آ. هي اڄ ڊوهو هن جو ڇنڇر آچر ڪري ٿو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.